خبردار! تون منهنجي ڌيء جي نالي چيو اٿئي، اها ڪاري زبان ڪٽي ڇڏيندوسانء. ۽ ڇڏيو، ڇڏيو، ڇتا ٿيا آهيو، انسان آهيو، جانور آهيو، ائين وٺو وٺو ڪري هڪ ٻئي تي ٿا پيا هروڀرو حملا ڪيو. سيٺياڻي، جانور به وفادار هوندو آ، پر هي ڪراڙو کک ٿي ويو آ، هن کي اڃا شرم ڪونهي ڪو. هن جون حرڪتون اهڙيون آهن، هن جون مڇون پٽي تر ڪري ڇڏيانس. باهه ڏاڍي آ مون کي. بابا مون چئي ڇڏيومانء نه ته لاليء جي مون کي ڪا خبر ڪانهي، منهنجي ملائڪن کي به خبر ڪانهي. برابر آئي هئي، پئسا ڏئي هلي وئي. هاڻي وڃي ڳوليس. تون به هوش ڪر ڪلو، ڪجهه هوش ڪر. سو ڳالهيون هونديون هن، هزارين ڳالهيون هونديون هن. وهي جو منهن هڪڙو، ڳوليندي جا سو منهن. وڃي پڇا ڪر ڌنوء کئون. لالوء کئون يا ڪاٿئون ٻئي هنڌئون. لالوء کان ڇو پڇان؟ لالو معتبر آ ڇا؟ سمجهه کئون ڪم وٺ. نياڻيء جو ٻار آ، ڪچو دماغ آ. ڪنهن جي به ورغلائڻ ۾ اچي ٿي سگهي. ڪلو، پنجن سالن ۾ به جيڪڏهن مان تنهنجو ڏوهي ٿيان نه ته وات ۾ جوتو کڻي مان توکان اچي معافي وٺندس. بس نه. او ادا، ادا اهو وات ۾ جوتو نه وجهجانء. اڳ ئي مٺل دانهان ٿو ڪري پيو ته منهنجا ٽي جوڙا جوتن جا گم هن. الائي تون ئي ڳهي وئين الائي ڇا. سيٺياڻي، ولوء ۾ مون کي سورهانا پڪ آ. چئيس ته شرافت سان مون کي لالي واپس ڪري، نه ته مان هن جو پيٽ ڦاڙي ڇڏيندس. او ڪلو، مان سمجهان ٿي پئي ته هن مهل تنهنجو هوش خطا آهي، تنهنجي دل تي بار آ. پر مان به هڪڙي نياڻيء جي ماء آهيان. ايترو سوچي سمجهان ٿي پئي ته تون وڃي ڪا جاچ جوچ ڪر. هي سڄو ڳوٺ توسان ٻڌل آ، تنهنجي عزت اسان جي عزت آ. جاچ ڪنداسين، جي لالي لڀي پئي ته الحمدلله پوء پوليس به آهي، سڀ ڪجهه آهي. وارو وارو ڪري هٿ ڪري ٿا وٺون ڇوڪريء کي. باقي ڦشري گهڻي سر تي نه کڻو، جاچ جوچ ڪر ماٺ ميٺ ۾ هالي. ٺيڪ آ سيٺياڻي، مان جاچ ڪيان ٿو مائٽن مٽن ۾، پر منهنجو هن ۾ شڪ آ سورانا. جنهن جي به ڇوري ڀڄي ڌو ولوء جي واڙي ۾، ڄڻ مان هتي ڪو مسافر خانو کوليو آ. آ کڻو وچان گرهه ته لهئي پٽڪو. نڀاڳا مان نه اچانء ها ته اهو دز ڪرئي ٿا توکي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.